السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا پدا ما شمے واسطہ مرچی یک نوکیں ویڈیو آرتا یا جوڑ کنگائیں۔ بلے گلیں چاروک و گوشداروکاں، اگاں شما مئے چینل چرے توار توکا نوک اتگیں، گڑا مئے چینلا لائک، شیئر، سبسکرائب بکنیں و گھنٹی ءِ نشان ءِ سرا کلک بکنیں، پرچا کہ پہ مدتی ءَ شمارا مئے چینل سرا نوکا چہ نوکتریں ویڈیو دست کپی۔ و ما اے ویڈیو ءَ بنانگا ایں، اشی سرا یک لائکی الما بجنیں، پرچا کہ یکیں لائکی ءَ شمارا ہچ نہ بی، بلے مارا سکیں بلائیں دلبڈی رسی۔ نوں بیائیں بندات کنیں وتی ویڈیو ءَ۔ مئے ویڈیو چو اے وڑا ایں، استاد نور محمد نورل کہ آئی ءَ وتی یعنی کہ ویلیم نمبر 7 و 88 آئی ءَ بھی گوشگ بی، آ یک پروگرامے بوتا، شارجہ پروگرام بوتا، یعنی شارجہ پروگرام دبی کہ آئی ءَ اودا جتگ اے پروگرام استاد نور محمد نورل ءَ آ شنگ و تالان کتگ وشمل پروڈکشن ءَ۔ گلیں چاروک و گوشداروکاں، بیائیں نوں ما شمارا سرپدی دیں کہ آئی ءِ اے نوار ءِ شاعر کئے کئے اَنت و شاعر کجام کجام اَنت۔ سائیڈ اے توکا شاعر ایں وتی ڈکیں مافراں، شاعر بوتا مراد ساحر۔ شاعر ایں او گلا، او گلو آنی، شاعر بوتا آدم بلوچ۔ شاعر ایں باد منا کایاں، یاد منا کایاں، شاعر بوتا گلزار بلوچ۔ شاعر ایں عشق تاوان نئیں، شاعر بوتا صابر۔ شاعر ایں موسمی ساچان ایں، شاعر بوتا مراد ساحر۔ سائیڈ بی توکا شاعر ایں آشوبی بلوچی، شاعر بوتا مراد ساحر۔ پدا دگہ یک شاعرے آشوبی براہوئی، شاعر لوک گیتیں۔ با وفا مرچاں بے وفا بیتا، شاعر مراد ساحر ایں۔ شاعر ایں دست سر بتیں، شاعر بوتا لوک گیتے۔ دگہ شاعرے تئی کشان من شبان، شاعر بوتا آدم بلوچ۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد نور محمد نورل کہ آئی ءَ وتی نوار گلیں دیوان 88 و آئی ءِ ویلیم نمبر 7 بوتا۔ آئی ءَ یک شارجہ یعنی دبی پروگرامے بوتا کہ آئی ءَ جتگ ءُ شنگ و تالان کتگ وشمل پروڈکشن ءَ۔ اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل چرے توارا لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں، پرچہ کہ شمارا ادا نوکا چہ نوکتریں ویڈیو دست کپی۔ گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔